بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک برے پدا وش اتک کناں ما شمارا وتی مراگش ماہ رمضان ءِ تہا۔ امید کناں کہ شما شر جوڑ و وش ئے و اللہ شمارا مدام سلامت بکا۔ اے ماہ رمضان ءَ مارا کنگی چے؟ چونکہ گوستگی بہرا ما گوشتگا کہ ہر چیزے مردم پلاننگ کاں۔ اے ماہ ءِ واسطہ مئے پلاننگ چے بیگ لوٹی، چے چے کنگی اے مارا کہ مارا گیشا چہ گیشتر فائدہ برسی و گیشا چہ گیشتر اجر و ثواب برسی۔ اے ماہ ءِ توکا کنگ والا کار شش کار آں، بلے ما شمئے دیما سئے کار ما انی بگشنت کہ آ سئے کار کجام آں۔ اولی کار کہ اے ماہ ءَ کنگی اے، آ روچگی اے، روچگ دارگ۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیث ءِ تہا فرمائنی، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ اللہ اکبر۔ ہما کس کہ رمضان ماہ ءَ ایمان ءَ گو اور اے نیت ءَ گو روچگ داری کہ اللہ سبحانہ و تعالی ای اجر و ثواب دنت، گڑا اللہ سبحانہ و تعالی ایشی گوستگیں ہمیچو کہ گناہاں اللہ سبحانہ و تعالی آیاں معاف کنت۔ اللہ اکبر۔ ہرچ گناہے کہ تی پیسرا بیتا، بس تو ہمے نیت کتا کہ رمضان ماہ تو روچگ بہ بے و روچگی بدارے خالص اللہ سبحانہ و تعالی واسطہ، درستی گناہ معاف۔ او روچگ دارگ اے ماہ ءِ اولی کار۔ او دومی کار اے ماہ کہ مارا کنگی اے، آ ہستے کہ قرآن ءِ وانگ، قرآن ءِ تلاوت کنگ۔ چونیا قرآن ءِ ہم بازیں حق و حقوق استاں، بلے بس ما شمارا خالی اے ماہ ءِ فضیلت ءِ تہا قرآن ءِ وانگ ءِ کارا بگشاں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی یک حدیث ءِ تہا فرمائنی کہ مردم کہ وہدے قرآن وانا، آئی نیکی ءِ بارہ مارا گوشتے کہ قرآن ءِ یک الپاظ ءِ وانگ ءِ چچو نیکی و چچو ثواب آں۔ فرمائنتے کہ یک حرف ءِ وانگ ءِ قرآن ءِ 10 نیکی لکھگ بی۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ الف یک الگ لفظے، لام یک الگ لفظے اور میم الگ لفظے، ہرچ یک لفظے 10 10 نیکی، اے 30 نیکی لکھگ با مئے شمئے اعمال ءِ تہا۔ اللہ اکبر۔ بلے اندازہ بجاں کہ اے ماہ رمضان، اے بابرکتیں ماہ، اے 30 نہ باں، اے 30 ءَ چہ گیشتر باں، ہمیچو کہ اللہ سبحانہ و تعالی بلوٹی کہ اللہ سبحانہ و تعالی اے ماہ ءَ اجر و ثوابانی کہ نیکیانی کہ اجر و ثواب آیاں گیشا چہ گیشتر کاں۔ گڑا بایدے کہ ما ہم اے ماہ ءَ قرآن بہ وانیں، پرچا کہ اے ہما ماہ ایں کہ اللہ سبحانہ و تعالی مئے شمئے سرا قرآن نازل کتا، شہر رمضان الذي انزل فيه القرآن۔ اللہ اکبر۔ اے ماہ ءَ بایدے گیشا چہ گیشتر ما قرآن بہ وانیں۔ و سیمی کار، بایدے گیشا چہ گیشتر ما صدقہ و خیرات بکنیں۔ صدقہ و خیرات، واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک حدیث ءِ تہا فرمائنی کہ گیشا چہ گیشتر صدقہ دیگ تئی سرا آؤکیں مصیبت و بلاہا دیر کنت۔ و اے رمضان ماہ ءَ مردم فقیریں استاں، غریبیں استاں کہ حاجت منداں، انچو کہ ما اے رمضان ماہ ءَ گوازینگ ءَ ایں، آ ہم ہمے ڈولا بگوازیناں، گڑا بایدے ما صدقہ و خیرات بکنیں۔ دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا اے عملانی سرا، اے گپانی سرا عمل کنگ ءِ توفیقا بداں۔ جزاکم اللہ خیرا و بارک اللہ فیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔